کی قابیما بیر خیرداجا قارداش دوشدو، همیشه تکراری اولان گونلره تای باشلاندی. آمما هئچ روحومون دا خبری یوخ ایدی کی، زندگانلیغیم دا قدیمه تای اولمایاجاق. اویان اوغول بالا، ساعات 7-دیر. اویان اوغول بالا، ساعات 7-دیر. گونایدین، دیده بابا. دور آیاغا، گؤر بو گون نه‌لر یاشایاجاقسان. آنا آتام دئیردیلر کی، سنین خیالاتین چوخ گوجلودور. آمما اینانین کی، او قارا گون گؤزومون قاباغیندادیر. او اوشاق تاکسی ایله ائوه گلدی. هه؟ هه؟ هئی!